لکجي 500. جي چاچا. چاچا عاشق سولنگي صاحب ترقي پسند پارٽيء جو ڪلچر شعبي جو سربراهه، سينٽرل ڪميٽيء جو ميمبر ۽ مختلف وقتن تي مختلف عهدن تي رهيو آهي. پارٽيء جو فائونڊر آهي. جيئي سنڌ محاذ جو به سائين اڳواڻ رهيو، ليڊر رهيو ۽ ان وقت جي جيئي سنڌ محاذ جي سڄي سياست ۽ طور طريقن ۽ ليڊرن جي اعمالن ۽ افعالن کان به سائين واقف رهيو. پوء وري ايس ٽي پي ٺاهيائون ۽ چاچا عاشق سولنگيء جي هڪڙي اها به سڃاڻپ آهي ته سياسي ڪارڪن سان گڏوگڏ چاچا سٺو شاعر به آهي ۽ شاعر سان گڏ وري گائڪ به سٺو آهي. گائڪ ان ڪري جو باضابطا چاچا عاشق سولنگيء ڳائڻ جي شاگرديء ۾ ويو، فن سکيو ڳائڻ جو، هارمونيم وڄائڻ ۽ استاد ڪيائين، پوء ان ذريعي راڳ سکيو ۽ هينئر چاچو 70 کان مٿي عمر ۾ آهي، پر اڄ به سندس آواز ۾ جيڪا آهي جواني جيڪا آهي اها اڃا به جيئن تيئن موجود آهي. سو چاچا کي چون ٿا ته اسان کي مارڪوس مان ڪو گيت هجي ته اسان کي ٻڌائي ۽ اسان جي ڏسندڙن کي به ڏيکاري ۽ ٻڌائي ته مالڪوس ڪيئن ڳائبو آهي. مالڪوس کي ٿورو چٽو ڪجو چاچا ته مالڪوس راڳ ٿيندو ڪيئن آهي ان کي ٿورو چٽو ضرور ڪجو. ۽ ڪهڙي مهل ڳائبو آهي. ها ڳائبو به ڪهڙي ٽائيم ۾ آهي. مهرباني سائين. مالڪوس راڳ رات جو ئي ڳائبو آهي يا صبح جو سويلو ڳائبو آهي. سويلو به هن کي وندر ٿيندي آهي تمام گهڻي پر اڌ رات جو ئي وڌيڪ لڳندو آهي. جيئن هينئر پاڻ اڌ رات ۾ ويٺا آهيون. اڇا ان کان پوء هن هي پنجن سرن جو راڳ آهي. مالڪوس. مالڪوس سان جيئن ست سر، ڇهه سر، جي. انهن تي به نالا رکيل آهن موسيقيء جي حساب سان. ستن سرن کي سمپورڻ چئبو آهي، ڇهن سرن کي کاڍو چئبو آهي. جي سائين. ۽ پنجن سرن کي آڍو يا اوڍو سڏبو آهي. ماشاء الله. پنج رنگ هن ۾ آهن ۽ هن ۾ ٻه انگ نٿا لڳن، سمپورڻ مان نڪتل آهن ته. سا، گ، م، پا، ڌ، ني، سا. هاڻي ان ۾ پا به نه لڳندو، ري کب به نه لڳندو، ري به نه لڳندو. سا، گ، م، پ، ڌ، ني، سا. وري سا، ني، ڌ، م، گھ، گ، م، سا، م، گھ، سا. ائين ان جا جيڪي سر آهن اهي پنج آهن. پنجن سرن ۾ هي راڳ ڳائجي ٿو. ڀيروي ٺاٺ جو مان نڪتل راڳ آهي. واه واه چاچا واه. واه سائين واه. دل جي ڳالهه اوهان سان ڪجي ته ڪيئن ڪجي. واه واه. هي ظلم آهي اسان سان، هي ظلم آهي اسان سان اوهان جي محفل ۾. اوهان جي ڳالهه اوهان سان ڪجي ته ڪيئن ڪجي. واه چاچا عاشق واه واه چاچا عاشق واه واه. شير نهين ڇمڪا اهڙي ڇوري شير نهين ڇمڪا اهڙي ڇوري شير نهين ڇمڪا اهڙي ڇوري ڇمڪن تي ٿا ڇورا ڇرڪن ڇمڪن تي ٿا ڇورا ڇرڪن چير نهين چمڪا اهڙي ڇوري چير نهين چمڪا. چنڊ نه تنهنجي چوري پڪڙي چنڊ نه تنهنجي چوري آ. چنڊ نه تنهنجي چوري پڪڙي چپ چپ نينهن. نپائڙي ڇوري. چپ چپ نينهن نپائڙي ڇوري. چير نئين ٺمڪا اهڙي ڇوري. چير نئين ٺمڪا اهڙي ڇوري. چير نئين ٺمڪا. واهه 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 واهه. واهه واهه. صفا.